الحمد لله كفى والصلاة والسلام على سيد الرسل وخاتم الأنبياء وعلى آله وصحبه ومن بهديهم اهتدى. أعوذ بالله من الشيطان الرجيم. قال رب السجن أحب إلي مما يدعونني إليه وإلا تصرف عني كيدهن أصب إليهن وأكن من الجاهلين. فاستجاب له ربه فصرف عنه كيدهن. فصرف عنه كيدهن إنه هو السميع العليم. ثم بدا لهم من بعد ما رأوا الآيات ليسجننه حتى حين. سبحانك لا علم لنا إلا ما علمتنا إنك أنت العليم الحكيم. رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي واجعل لي وزيرا من أهلي. رب زدني علما وارزقني فهما. ثم أما بعد. شرفداریں بلوچ راج ءِ مڑاداریں بچ ءُ مہروانیں مات ءُ گہار ءُ چک ءُ اولاد۔ شما دیست کہ آ جنیں آدم ءَ گوشت، نوں تمامیں وتی ہمسروین ءُ وتی ہمقدین ءُ وتی پیمیں مزنیں لوگانی جنیں آدمان ءَ پہ جار ءُ بادشاہی گوشت کہ لئن لم یفعل ما آمره، آ کارے کہ منی پرمایاں اگر مہ کنتی، من آرا زندان ءَ دور دیاں، جیل ءَ دور دیاں۔ یوسف علیہ الصلوۃ والسلام وقتی کہ اے ندارہ دیستن، گوشت، رب، او منی اللہ، او منی پروردگار، السجن احب الی مما یدعوننی الیہ، اے منی پروردگار، اے جیلے کہ منا پاترپ ءُ بیہار دئیگایاں، جیل منا دوستر بی چہ اے عملے ءُ اے کارے کہ اے منا پرائی توار کنگایاں۔ اے منا وشتر بی۔ وإلا تصرف عني كيدهن، او منی رب، اگر ایشانی اے پندل ءُ مکرا تو چہ منی سرا دور مکنے ءُ دیمے مگردینے، أصب إليهن، منا وتی سرا بیسہ نیست، بوت کن کہ من ایشانی سرا بکپاں، یعنی چہ منی دستا ہمے گناہ منا مصیبت ءِ پیما سرا بیت، وأكن من الجاهلين، ءُ ڈاہ انت کہ من چہ جاہلاں بباں، یعنی تئی حکم ءِ پروشگ دانائی ہبرے نہ اے اللہ۔ تو نہ من ئے، تئی حکم کہ ناجائز ءُ ناشریں جاہاں وتی نظر ءُ ہوس ءَ متاچینیت۔ وقتی کہ اے تمام حالت بوتاں، فاستجاب له ربه، آئی رب ءَ آئی دعا قبول کرت۔ فصرف عنه كيدهن، اللہ آئی دعا قبول کرت ءُ آیانی مکر ءُ فریبانی اے تاب ءُ ریسے کہ کرتگ اتنتش، اللہ رب العزت آیانا بر ترینت، دوری کرتن چہ یوسف علیہ السلام ءِ سر ءُ چہ آئی راہ ءِ دیما۔ اللہ رب العزت آیانا گیش وت نہ کرت۔ اللہ رب العزت یوسف علیہ السلام ءِ ہمت ءُ ایمان ءُ طاقت ہمے اندازہ کرتت کہ آرا پرے چیزاں پرواہ نیستت، بلے آئی اللہ ءِ دربار ءَ وتی انسانی کمزوری پیش کرتت ءُ اللہ ءِ طرف ءَ متوجہ بو۔ ہمے اللہ ءِ طرف ءَ توجہ کنگ سبب بوت کہ اللہ رب العزت آرا امان بدنت۔ إنه هو السميع العليم، ہر یک انسانے بزانت کہ اللہ ءِ جند ءِ ذات انت کہ سر پورہ ءَ اشکنوک انت۔ اشکت، چے کہ گوشیت، چے کہ کنیت، کجا کہ رویت، چے کہ وریت ءُ دئیت، شمئے ہر چیز ءُ ہر خبر ءُ گپے چہ آئی دیما ءُ چہ آئی گوشدارگ ءِ توان ءُ قوت ءَ پدر نہ انت۔ العلیم، چہ ہنون ءَ تا آئندہ ءَ آ پاکیں ذات ہر یک چیزے ءَ را ہورت ءَ ہورت ءُ ڈلگ ءَ ڈلگ، سر پورہ ءُ سرجما زانوک انت۔ نیست چیزے کہ چہ آئی علم ءَ در بیت۔ ثم بدا لهم من بعد ما رأوا الآيات، وقتی کہ سلطان ءُ حاکم ءُ مردمان تمامیناں اے تمام چیز دیستاں ءُ ٹک ءُ نشانش ہم دیستاں۔ کہ سیدنا یوسف علیہ السلام چہ اندازہ پاک و پاکیزہ ایں۔ اللہ رب العزت آرا چونیں رنگ و ڈنگ و ڈیل و بالادے و کمالے و طاقتے و عزتے و عظمتے داتا۔ و اے دومی گورا اے انسان چہ اندازہ ءَ ضعیف و نزور، اے کل ثبوت وقتی کہ آئینی دیما آتاں، گڑا آیاں ہمے فیصلہ کرت، لَيَسْجُنُنَّهُ حَتَّى حِينٍ، کہ ہر پیم منتا آئینی گورا دگہ راہ و دگہ علاجی نیست بغیر اشی کہ اتا یک مدتی یوسف علیہ السلام را زندان بکننت۔ وقتی کہ یوسف علیہ السلام زندان ءَ روت، اے خبر کوہن بی، بے حال بی، چہ دل و خیالاں در کیت، ہم چہ اے جنینانی دل ءَ در کیت، ہم چہ عام راج و قوم ءِ دل ءَ در کیت کہ آیانی گوشا ہم کپتت و ہمے خبر معلوم بوتت کہ بادشاہ ءِ مزنیں مردمانی حال اشی کہ پہ یک غلامی بہا زرتگیں، پہ ہمائی سرا آیانی اے حال بود۔ اے دریں خبر کوہن بنت و بی، چہ ذہن و یاداں در کاینت۔ تا وقتی یوسف علیہ السلام بلے زندان۔ اللہ ءِ امر و شان ءَ کہ اللہ رب العزت ءَ سیدنا یوسف علیہ السلام ءَ را تا ہمودا سر کنگی ایں کہ یا ابتی انی را کہ وتی والد محترم ءَ گوشت کہ انی رأیت 11 کوکبا والشمس والقمر رأیتهم لی ساجدین۔ من دیستن کہ 11 استار وت و ماہ و روچا منا سجدہ کنگا ات۔ ہما جاہا یوسف علیہ السلام را روگی ایں۔ چہ پہ مشکل، مشکل، گرانی، پریشانی، کپان، لیٹان، بندان، پچ بوان، تاکہ نوبت اہتا و نوں سرے، فلما بدا لهم من بعد ما رأوا الآيات ليسجننه حتى حين۔ نوں کہ آیاں اے تمام چیز دیستاں، آیاں ہمے خیر دیست کہ یوسف علیہ السلام زندان انت۔ نوں زندان ءَ روکیں مردم چہ رنگے و ڈنگے چہ زندان ءَ در کیت، انشاءاللہ ما شما دیم ءِ گپ و درسانی تہا گندیں۔ اللہ رب العزت کوتاہیاں درگوز کنات۔ وصلى الله على نبينا محمد وعلى آله وصحبه.